ڪڙڪڙ ڪن م وڄ، ٻانڊي ٻوڙ م ٻار ۾. مون تي جا ميهار جي، سا ڪيئن ڌوئان ڌڄ. توء گهڙندس اڄ، جي ابتا آر ڪرين. مانوارا دوستو! سر سهڻيء جي هن بيت ۾ لطيف سائين سهڻيء جي ان حوصلي، ان عزم، ان بهادري ۽ پختو ارادي جي ڳالهه پيو ڪري جو سهڻيء جو عشق جيڪو آهي اهو اتامرو آهي. اهڙو اتامرو آهي جو هو اڄ درياهه کي نه ٿي سمجهي. انهي ڪنن کي، انهي ڪنن جي ڪڙڪن کي به سمجهي ئي نه ٿي ۽ انهن کي سان مخاطب پئي ٿئي ۽ انهن کي چئي پئي ته منهنجي آڏو اهي آواز نه ڪيو، اهي هل هنگاما نه ڪيو، اهي مون کي ڪجهه به ڪونه ڪندا ۽ اهي اوهان جا جيڪي ڪنن جا ڪڙڪا، اهي شور آهن، اهي منهنجي عشق جي آڏو ڪجهه به ناهن ۽ اهي جيڪي مون کي ڏيکاريو ٿا پيا، اهي ٻانڊي جيڪي آهن، اهي بنڊ، ڪنهن مهل انهن کي ٻوڙيو ٿا، ڪنهن مهل مٿي ٿا آڻيو. اها دهشت اهڙي آهي اوهان جي جيڪا مون کي ڏيکاريو پيا، پر اها مون کي ڪجهه ڪونه ڪندي. ڇو ته مون تي محبوب جو اهڙو هٿ آهي ۽ ان جو عشق ۾ مان اهڙي رڱيل آهيان ۽ ان جو جيڪا به مون تي محبت جي جيڪا منهنجي مٿان رنگ چڙهيل آهي اها مون کان ڪونه لهندي اها مان ڇا به ٿئي ڪيئن به ٿئي اهو محبت وارو اهو رنگ اهو نه لهندو ۽ ڇا به ڪيو ڪيڏا به آواز ڪيو اهي ڪن اهي اوهان جا لهرون اهي درياهه جا اهي جهول جهڙڪا اهي جيڪي به آهن اهي پنهنجي جاء تي آهن، ڀلي هجن، پر آئون اڄ ڪونه مڙندس. ڪيڏا به ابتا آر ڪرين، ڪيڏا به دڙڪا ڏين، داٻا ڏين ۽ لهرون آڻين، پر آئون اڄ گهرندس. ڇو ته سهڻي اتي اهو واعدو ڪري آئي آهي ته مون کي اڄ درياء گهڙڻو آهي. پوء ان همٿ، ان حوصلي، ان عشق، اهو جيڪو سهڻيء کي آهي، ان جي آڏو درياء جيڪو آهي اهو ڪجهه به ڪونهي. اهو هن جي لاء واهڙ جيڪو آهي اهو وک جي برابر آهي. ۽ سهڻيء جي آڏو اهي ڪن، اهي درياهه جا اهي داٻا، اهي ڪجهه به ڪونهن ڪي. اچو ته لطيف سائينء کي پڙهون ۽ انهي جي فڪر کي پروڙيون. جيئي لطيف. سڄي سنگت کي ڀليڪار، خوش هجو، آباد هجو.